ها سائين منهنجا نوان آباد جي محبوب پٽن تان اسان جو پيارو دوست ساجد علي مهر جي تعاون سان شيخ ڀرڪيو کان جيٺارام سنڌي غزل لکي ٿو دوستي جي حوالي سان اوهان دوستن جي نانء ڪنداسين تون منهنجو ذهني سڪون آهين دوست ها تون منهنجو ذهني سڪون آهين دوست ڳالهه صرف محبت يا دوستي جي ناهي ها دوستي قدرت جو هڪ انمول تحفو آهي فرق پنهنجي سوچ جو هوندو آ نه ته دوستي رت جي رشتن کان به مٿاهين آ. ها اڪثر چيو ويندو آ دوستي برباد ڪندي آهي جيڪڏهن مخلص دوست هجي ته. ها ان هڪ دوست جي ڪري ئي دنيا برباد آ بس ايترو ئي چئي سگهجي ٿو ته دوستي جي حفاظت ڪريو. دوست سنسار ۾ الڳ مقام، الڳ خوشبو، الڳ اعتبار جو نالو آ. دوستي ڪنهن شاعري جي محتاج ناهي هوندي. ها دوستي ڪنهن شاعري جي محتاج ناهي هوندي. سدائين چهري تي مرڪون رکڻ هڪ سٺي دوست جو اخلاق هوندو آ.